رندا عیسیٰ گوں وتی مریداں یہودیہ ءِ میتگ ءُ کلگاں شت ءُ گوں آیاں ہمودا منت ءُ پاکشودی ءَ داتی۔ یحییٰ ہم سالم ءِ نزیکا عینون ءَ مردمانی پاکشودی ءَ گلائیش ات۔ آ چاگرد ءَ آپ باز ات ءُ مردم پہ پاکشودی ءَ آتکنت، چیا کہ یحییٰ انگت جیل ءَ بندی نہ بوتگ ات۔ پاکیزگی ءِ سرا یحییٰ ءِ مرید ءُ یک یہودی یے نیاما کش ءُ چیلی بوت۔ گڑا آ یحییٰ ءِ کرا آتکنت ءُ گوشتش، او استاد، ہما مرد کہ اردن ءِ کئور ءِ آ دستا گوں تو گون ات ءُ تو آئی ءِ باروا گواہی دات، آ ادا پاکشودی دئیگا انت ءُ سجہیں مردم ہمائی ءِ کرا روگا انت۔ یحییٰ ءَ آیانی پسئوا گوشت، چہ ہدائے داتگینا ابید مردم دگہ چیزے کٹت نہ کنت۔ شما وت شاہد ات گوشتوں کہ من مسیح نہ آں، بلے چہ آئی ءَ پیسر روان دئیگ بوتگاں۔ بانور ءِ ہدابند سالونک انت۔ سالونک ءِ دوست کہ اوشتاتگ ءُ آئی ءِ توار ءَ اشکن، گل ءُ شادان بیت۔ ہمے ڈولا منی شادہی انوں پہ کمال رستگ ءُ سرریچ بوتگ۔ آ باید انت دیما بروت ءُ من پد بکنزاں۔ آ کہ چہ آسمان ءَ کئیت۔ آ کس کہ چہ برزاد ءَ کئیت، چہ سجہیناں مستر انت ءُ آ کہ چہ اے ہاکیں دنیایا انت، زمینی مردمے ءُ دنیائی چیزانی باروا ہبر کنت۔ بلے آ کہ چہ آسمان ءَ کئیت، چہ سجہیناں مستر انت۔ ہر چیزے کہ دیستگ ءُ اشکتگی، پہ آیاں گواہی ءَ دنت، بلے ہچ کس آئی ءِ گواہی ءَ نہ منیت۔ ہر کسا کہ آئی ءِ گواہی منتگ، ہدا ءِ راستی ءِ گواہی داتگ۔ آ کس کہ چہ ہدا ءِ نیمگ ءَ روان دئیگ بوتگ، ہدا ءِ ہبران کنت، چیا کہ ہدا وتی روح ءَ پہ آئی ءَ بے کساس ءَ بکشیت۔ پت ءَ چک دوست انت ءُ سجہیں چیزے ہمائی ءِ دستا داتگ انت۔ آ کس کہ چک ءِ سرا ایمان بیاریت، نمیرانیں زند ءِ واہند بیت۔ بلے آ کس کہ چک ءِ ہبراں مہ منیت، زند ءِ واہند نہ بیت ءُ ہدا ءِ نارضائی ءِ تہا گرپتار بیت۔